الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين خصوصا على سيدنا ومولانا محمد الأمين وعلى آله وأصحابه وذرياته وأتباعه إلى يوم الدين. قال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبشرناه بغلام حليم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين، أو كما قال عليه الصلاة والسلام. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین. عزیزان مکرم، برادران اسلام، دوستوں اور بھائیوں، جو ہی ذی الحجہ کے مہینے شروع ہوتے ہیں تو ہم سیدنا ابراہیم علیہ السلام کی عظمت اور شان بیان کرتے ہیں اور ان کی قربانی کو بیان کرتے ہیں. میرے دوستوں، سیدنا ابراہیم علیہ السلام نے عرض کی تھی: اے پروردگار، مینوں پتر چاہیے، نیک چاہیے، صالحین چاہیے. ربی ہب لی من الصالحین. اسی رب کو اولاد تو منگنے ہیں پر صالحین فرما بردار منگنا بھول جاتے ہیں. فرمایا جدوں بھی رب تو اولاد منگو تو صالحین نیک منگو. تو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ اے پروردگار،